السلام علیکم۔ سنگت دا نیاز مند عون کھوسہ۔ سنگت، خدا تہاکوں عزتاں ݙیوے، خوش رہو، وسدے رہو، ایویں کھلدے تے ہسدے رہو بابا۔ ٻہوں ہی اے پیارا چپل ݙکھیندے پئے ہیں، برکھا ہاف ٹاکی دے وچ، بگٹی سٹائل دے وچ۔ اے ٻہوں ہی پیارا چیز ہے، بڑا خوبصورت چپل ہے، ڈیرہ غازی خان دا، کیونکہ ٻہوں ہی معیار والا چپل ہے۔ خاص طور تے جیڑھے ساݙے نوجوان، جیڑھی نویں نسل ہے، تاں گودا ہی برانڈ بݨائی ودی ہے چپل، کوئی ٻی ڳالھ کائنی۔ کیونکہ خاص طور تے ولیاں نی ستݨ ہووے تے 125ویں تلے ہووے تے برکھا پاتی ودا ہووے، جوان آخری لڳدے۔ ٻی ڳالھ کائنی، ٻہوں ہی پیارا چیز ہے۔ ݙوجھے نمبر تے اساں کیونکہ سکیم پاتی پئے ہیں قرعہ اندازی، اوہی اساں ٹک ٹاک تے پہلے ویڈیو لیسوں۔ جیڑھا وی بھائی ساݙے یوٹیوب کوں ݙیہدا پئے، اے ساݙا ٹک ٹاک the ناں ہے عون فنڈے نوروزی چپل۔ ٹک ٹاک تے ویسو تے لائک we کریسو، فالو لازمی کریسو۔ ساݙے ہوں ویڈیو دا انتظار کریسو، محبتاں ونڈیسو۔ جیڑھا اساں ویڈیو قرعہ اندازی اچ چپل ݙکھاوݨے، ہوں ویڈیو دے وچ تساں کمنٹ کریسو، ٹھیک ہے۔ سال دے وچ 12 نوروزی چپل اساں گفٹ ݙیسوں، کیونکہ ہر مہینے ہک پرچی پیسوں۔ کئی لوگ آہدن یار ایویں ٻل ایویں لائکیں دا رولا ہے تے ایویں رولا ہے، خیال کرے اساں، کیونکہ ایندے وچ برانڈ بندے ہیں، جیڑھا ڳالھ کریندے ہیں، کلیئر کریندے ہیں۔ ٻہوں ہی، جیڑھی وی خوش نصیب دی پرچی نکلسی، اوکوں گفٹ لازمی ݙیسوں۔ اللہ تہاکوں عزتاں ݙیوے، خوش رہو۔ ولا تریجھا نمبر، ہک تاں ڳالھ ویندی ہے بھل، ایویں جلدی جلدی ایویں سمجھ ٹلی کوں کھڑکا چھوڑو مارکا۔ ٻی ڳالھ نہ ہووے، سبسکرائب وی کرائے، بیل دا گھنٹی لازمی دبائے۔ اللہ تہاکوں عزتاں ݙیوے، اپݨا لازمی خیال رکھائے، زندگی ہک دفعہ ملدی ہے، احتیاط نال ایویں زندگی گزارو۔ اللہ حافظ۔